اڄ نه اوطاقن ۾ ٿا طالب تنوارين، آديسي اٿي ويا مڙهيو منهن مارين، جي جيء کي جيارين، سي لاهوتي لڏي ويا. پنو عاقل شهر کان اعجاز احمد انڍڙ پنهنجي ماما منٺار علي انڍڙ جي ياد ۾ پنهنجا احساس هن طرح لکي ٿو، راجا ڀاء، رشتا ته سڀئي عزيز هوندا آهن، ڀاء، ڀيڻ، ماء، پيء، چاچو، مامو، پر ڪو ڪو رشتو ساهه کان به وڌ پيارو هوندو آهي. ائين ئي اسان جو پيارو ماما منٺار علي انڍڙ جنهن جي وڇوڙي تي لکجي ته ڇا لکجي. اسان جو جيء جيارو ماما اسان سڀني ڀيڻجين سان بي انتها محبت ڪرڻ وارو، پنهنجي ڀائٽين سان، يارن ۽ دوستن سان بي انتها محبت ڪرڻ وارو، محبتون ڏيڻ وارو، مهمان نواز سخي دل اسان کان ائين ئي اچانڪ جدائي ڪري ويندو، اسان ڪڏهن سوچيو به نه هيو. تنهنجي اچڻ جا آسرا به ويا هليا. ڄڻ ڏيهه مان سڀ ڏيئڙا ڀي ويا هليا. تنهنجي اچڻ جا آسرا ڀي ويا هليا ڄڻ ڏيهه مان سڀ ڏيئڙا ڀي ويا هليا. هاڻي دنيا آهي ٻسي ٿي وئي. هن جيء جا جوڳيئڙا ڀي ويا هليا. تنهنجو پتو ڪوئي پيو ناهي اڃا موسم مٽي ۽ سيئڙا ڀي ويا هليا. هاڻي اڪيلائي جيء جهوري پئي. گڏجي گذاريل ڏينهڙا ڀي ويا هليا. تنهنجي اچڻ جا آسرا ڀي ويا هليا. ها منهنجا پيارا ماما، اڄ تنهنجي ياد ۾ پين ۽ پنو کڻي ڪجهه لکڻ ويٺو آهيان ته اکين مان ائين لڳي ٿو ڄڻ ته مينهن پيو وسي. تنهنجي محبت، تنهنجي شفقت، تنهنجو صرف اسان سان پيار نه هيو پر اسان جي اولاد سان، ننڍڙن سان به تنهنجي بي انتها شفقت ۽ محبت. جيستائين ساهه جو سڳو سلامت آ، ڪڏهن به اسان کان ڪونه وسرندي. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا. گهوڙن ۽ گهوٽن جيئڻ ٿورا ڏينهڙا، ڪڏهن منجهه ڪوٽن، ڪڏهن راهي رڻ جا. اسان جو پيارو ماما منٺار علي انڍڙ اهڙي ته رڻ جو راهي ٿي ويو، جتان اڄ تائين ڪو به واپس ناهي وريو. اڄ به جڏهن پنهنجي گهر جي اڱڻ تي ويهندا آهيون، منهنجو ڀاء غلام محمد ۽ ماما جا اسان جا سڀئي ڀيڻج ۽ ڀائٽيا ته هن کي بي انتها ياد ڪندا آهيون. ماما جو وڇوڙو ائين لڳي ٿو ڄڻ ته پنو عاقل شهر سڄو ويران ٿي ويو هجي، ڳوٺ ڪمال انڍڙ سڄو ويران ٿي ويو هجي. اسان جي ڳوٺ جون اهي گليون، اهي روڊ، اهي رستا، اهي محبوبي ماڳ، جن تي اسان جو پيارو ماما منٺار علي انڍڙ ويهندو هيو، يارن ۽ دوستن سان گهمندو هيو، کل مذاقون ڪندو هيو، اهي سڀئي جايون هاڻي ڏسون ٿا. ته اکيون زارو قطار روئي پون ٿيون، پر ڇا ڪجي؟ چوندا آهن ته بي بقا حياتي آ، ان جو ڪو به ڀروسو ناهي. مولوي حاجي احمد ملاح ڪيڏو نه سچ چيو آهي. دمڪو آهيون يا نه آهيون، خواب آهي يا خيال، هي بزرگيون بادشاهيون، خواب آهي يا خيال. خاڪ ٿيندا خاڪ ۾ خاڪان توڙي خان سڀ. هي خوشيون هي خانگاهون خواب آهي يا خيال. هيڪلو آئين هتي ويندين هتي پڻ هيڪلو. هيڪلو آئين هتي ويندين هتي پڻ هيڪلو. هڪ ٻئي سان هم سلاميون خواب آهي يا خيال. هي حڪم هي حڪمتون هي خوف توڙي حرفتون. شغل شاديون شوق شاهيون خواب آهي يا خيال. هي نشا، هي نازبو، هي نازڪيون ۽ ناز راز، هي ڪجل ۽ ڪج ڪلاهيون خواب آهي يا خيال، هي جواني يار جاني، هي جميعت هي جمال. هي جواني يار جاني، هي جميعت هي جمال. هي بدن تي برهه باهيون خواب آهي يا خيال. آهي احمد چئي امن جو آسرو الله وٽ. ٻيا پنهائرا ۽ پناهيون خواب آهي يا خيال. دم ڪو آهيون يا نه آهيون خواب آهي يا خيال. ها راجا ڀاء هيء زندگي بي بقا آهي. واقعي دم ڪو آهيون يا نه آهيون، خواب آهي يا خيال، هي خواب جيان زندگي آهي. هر ماڻهوء کي هي جهان ڇڏڻو آهي، چوندا آهن جيڪو ٺڪر ٺهيو آهي هڪ ڏينهن ضرور ٽٽندو. پر الائي ڇو جڏهن ماما منٺار انڍڙ جهڙا پيارا جدايون ڪري ويندا آهن، تڏهن هن دنيا ۾، هن ڳوٺ ۾، هن شهر ۾ سڃ ئي سڃ محسوس ٿيندي آهي. اسان جو پيارو ماما منٺار علي انڍڙ جيڪو اڄ اسان وٽ ناهي رهيو پر هن جون ڳالهيون، هن جون يادون، هن جي کل ڀوڳ مذاق ۽ هن جو پيار ڪڏهن به اسان کان وسري ڪونه سگهندو. بس هاڻي ڇا ٿو ڪري سگهجي سواء يادن جي. هاڻي ته صرف يادون ئي رهجي ويون آهن. بس ڌڻي در دعا آهي ته رب پاڪ اسان جي پياري ماما منٺار علي انڍڙ کي جنت الفردوس ۾ جاء عطا فرمائي ۽ اسان پوئينرن کي صبر جي توفيق عطا فرمائي. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. تنهنجي شهر مان چونڊجي ماڻهو ڀلوڙ ويو هليو. هاڻي اچي تون ڇا ڪندين تنهنجو ته جوڙ.